اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين، آديسي اٿي ويا مڙيو منهن مارين، جي جيء کي جيارين سي لاهوتي لڏي ويا. ڳوٺ کياڙو حبيب جو ڀاء امام جوڻيجو پنهنجي ڀاء رحمان جوڻيجو جي جدائي ۾ لڙڪ هاريندي پنهنجا احساس هن طرح لکي ٿو، ها راجا ڀاء! رشتا ته سڀئي عزيز هوندا آهن پر ڪي ڪي رشتا ايترو عزيز هوندا آهن جيڪي ساهه جيان پيارا هوندا آهن انهن جو جڏهن وڇوڙو ٿيندو آهي تڏهن ائين لڳندو آهي ته هي سڄي دنيا سڃي ٿي وئي هجي. روڊ ۽ رستا ويران ٿي ويا هجن، ڳوٺن ۾ هاڻي اهو مزو نه رهيو هجي، شهر، ڳوٺ، روڊ ۽ رستا ويراني جو ڏيک ڏيڻ لڳندا آهن. ها بلڪل ائين ئي اسان جو ڀاء رحمان جوڻيجو جنهن اڃا جواني ۾ مس پير پاتو هو، جنهن سان ته اڃا کوڙ ساريون ڪچهريون ڪرڻيون هيون، گهمڻو هيو، کلڻو هيو، اسان کي ڪا به ڪل نه هئي ته اسان جو پيارو رحمان اسان کان ائين ئي اچانڪ اچانڪ جدائي ڪري ويندو. هو محبوب ماڻهو جڏهن مرڪندو هيو، تڏهن روح جا ٿڪ لهي ويندا ها. اسان جو پيارو رحمان ننڍي توڙي وڏي سان بي انتها محبت ڪرڻ وارو ماڻهو، سچ پڇين ته ان جي اچانڪ وڇوڙي اسان سڀني جو جيء جهوري وڌو. اسان کي ڪا به ڪل نه هئي ته ايڪيهه جون 2023 جمعي جي شام اهو اڀاڳو ڏينهن اسان کان اسان جو پيارو رحمان جوڻيجو کسي وٺندو. ها راجا ڀاء، جڏهن رحمان جوڻيجي جي فوت ٿيڻ جي خبر اسان جي ڳوٺ ۾ پئي، تڏهن ننڍا توڙي وڏا سڀئي زارو قطار روئڻ لڳا ها. پر اسان جو پيارو رحمان ته اهڙي پار ويو هو، جتان ڪو به واپس ناهي وريو. مار پوي اي موت تون اڻ مدائتو آئين. مار پوي اي موت تون اڻ مدائتو آئين، گهائي اهڙا گهوٽ جن جي ويل نه هئي وڃڻ جي. ها راجا ڀاء، اسان جي پياري رحمان سان ته روح جا رشتا هيا. سندس والد حسين جوڻيجو، سندس چاچو وريام جوڻيجو، سندس گهر ڀاتي، سندس ماء، ڀيڻون، ڀائر، ننڍا توڙي وڏا ان کي ساري زارو قطار روئي پون ٿا. هو سڀني جو دادلو ۽ پيارو هيو. هو جواني ۾ اسان کان جدا ٿي ويندو. ان ڳالهه جو اسان کي پتو به نه پيو هو. هن جي وڇوڙي پنهنجن توڙي پراون جو جيء جهوري وڌو هو. برسات جون ڪڻيون هن خاموش رات آهي. يادون هي اڻ ڳڻيون هن خاموش رات آهي. برسات جون ڪڻيون هن خاموش رات آهي. يادون هي اڻ ڳڻيون هن خاموش رات آهي. سانوڻ سندا هي ڏينهڙا تو بن پياريون راتيون. ڪهڙيون هتي وڻيون هن خاموش رات آهي. لڙڪن قطارون آهن نيڻن ۾ درد ڇلڪي. يادون زهر بڻيون هن خاموش رات آهي. منهنجي اداس جيون سنديون سوين بهارون. دردن ۾ ڄڻ ڇڻيون هن. خاموش رات آهي. برسات جون ڪڻيون هن خاموش رات آهي. يادون هي اڻ ڳڻيون هن خاموش رات آهي. ها راجا ڀاء پيارا ته موڪلائي ويندا آهن پر انهن جون يادون انهن جون ڳالهيون. ڀلا وسرن ته ڪيئن وسرن، اهي جايون هاڻ کائڻ اچن ٿيون، جتي اسان جو پيارو رحمان گهمندو هو. جن روڊن ۽ رستن تي هلندو هو، جن يارن ۽ دوستن سان ملندو هو، اڄ اهي سڀئي اداس آهن. اهي روڊ به اداس آهن، اهي گليون به اداس آهن. اهو ڳوٺ کياڙو حبيب، جتي هاڻي ويراني نظر اچي ٿي. ننڍا توڙي وڏا سڀئي اداس آهن. اسان جي پياري رحمان جي وڇوڙي هزارين اکيون آليون ڪري ڇڏيون آهن. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن راهي رڻ جا. ها راجا ڀاء! اهي پيارا جڏهن زندگيء مان ويندا آهن، تڏهن ماڻهو اداس ٿي ويندو آهي. اڄ به اهو ساڳيون گهر جو اڱڻ آهي، اهي ساڳيا گهر ڀاتي آهن. اهو اسان جي پياري رحمان جو چاچو وريام، والد حسين ۽ اسين سڀئي ڀائر ان کي ياد ڪريون ٿا. ڀيڻون ان کي ياد ڪن ٿيون، ماء جيجل ان کي ياد ڪري ٿي. سڀئي گهر ڀاتي هن جي اچڻ جو انتظار ڪريون ٿا، پر هو اهڙي پار ويو جتان ڪو به واپس ناهي وريو. هاڻ جي ويندين هليو ڪير ڀائيندو وطن مون کي کائيندو وطن هاڻ جي ويندين هليو ڪير ڀائيندو وطن مون کي کائيندو وطن پاڻ ۾ مهڪيون ڳليون پاڻ ۾ مرڪيو وطن پاڻ پنهنجي ديس کي چيچ ۾ لوڏيو به هو، درد جيئن سوديو به هو. لاڙ ڪاڇي ۽ اتر کي سينڍ ۾ ڳايو به هو. پاڻ پنهنجي ديس جا جر جهاڳيا تڙ به پوڄيا. تون هئين دريا جنهن جي ڇڪ کارو ڇاڻ هو. تون هئين ڪيٽي بندر ساهه وانگي سمنڊ هو. تون هئين ۽ رڻ اندر راتڙيون روشن هيون. تون هئين ننگر ٺٽو جل پرين جي ڳالهه هو. ها منهنجا پيارا ڀاء رحمان تون ته اسان کي اڪيلو ڪري هليو وئين. اسان کي ٽوڙي روئاڙي هليو وئين. پر اسان توکي ڪڏهن به وساري نٿا سگهون. تنهنجون ڳالهيون، تنهنجون مرڪون، تنهنجا ماڻا. تنهنجو پيار، تنهنجو مرڪي پوڻ، تنهنجو ڳالهائڻ اسان گهر ڀاتين کان هاڻ نٿو وسري. جيء جهري پوندو آهي جڏهن تنهنجي ياد ايندي آهي. جڏهن تنهنجي تصوير کي ڏسندا آهيون ته اکيون مينهن جيان برسي پونديون آهن. پر ماڻهو ڇا ٿو ڪري سگهي؟ چوندا آهن ته جيڪو ٺڪر ٺهيو آ هڪ ڏينهن ضرور ٽٽندو. سو شايد اسان جي پياري رحمان جي زندگيء جا ڏينهن ئي ايترا هيا ۽ هو اسان کان جدا ٿي ويو. هر ماڻهوء کي هي جهان ڇڏڻو آهي. اڄ اسان آهيون سڀاڻي اسان به ڪونه هونداسين. مولوي حاجي احمد ملاح ڪيڏو نه سچ چيو آ ته دم ڪو آهيون يا نه آهيون خواب آهي يا خيال. دم ڪو آهيون يا نه آهيون خواب آهي يا خيال هي بزرگيون بادشاهيون خواب آهي يا خيال. خاڪ ٿيندا خاڪ ۾ خاڪان توڙي خان سڀ هي خوشيون هي خانگاهون خواب آهي يا خيال. هيڪلو آئين هتي ويندي هتي پڻ هيڪلو هيڪلو آئين هتي ويندي هتي پڻ هيڪلو هڪ ٻئي سان هم سلاميون خواب آهي يا خيال هي حڪم هي حڪمتون هي خوف توڙي حرفتون شغل شاديون شوق شاهيون خواب آهي يا خيال هي نشا هي نازبو هي نازڪيون ۽ ناز راز هي ڪجل ۽ ڪج ڪلهايون خواب آهي يا خيال هي جواني يار جاني هي جميعت هي جمال هي جواني يار جاني هي جميعت هي جمال هي بدن تي برهه باهيون خواب آهي يا خيال آهي احمد چئي امن جو آسرو الله وٽ ٻيا پناهيرا ۽ پناهيون خواب آهي يا خيال دم ڪو آهيون يا نه آهيون خواب آهي يا خيال هي بزرگيون بادشاهيون خواب آهي يا خيال ها منهنجا پيارا رحمان توکي ساري روئي پئون ٿا بس ڌڻي در دعا آهي ته رب پاڪ توکي جنت الفردوس ۾ جاء عطا فرمائي ۽ اسان پوئيرن کي صبر جي توفيق عطا فرمائي. تنهنجي شهر مان چونڊجي.